ویوز 50، 60 آوے تاں وت تاں یار دل ݙکھدے نا۔ ڈیلی ڈیلی اسے جگہ تے آ کے میں ڈیلی ویڈیو اینڈ کرنا، وجہ کیا ہے؟ وݙا قصہ ہے ہک، سݨوا نا او۔ کیڑھا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں محمد وقار تے تساں ساݙے یوٹیوب چینل ݙیہدے پئے ہو سرائیکی پاکستان۔ ویور، امید کرینے سارے دوست ٹھیک ٹھاک ہوسن اللہ دے فضل و کرم دے نال۔ ویور، میں آیا ودا ہمی اپݨے اݙے تے، تے اتھاں ہک کم تے ساݙے نال ہک ساݙا دوست موجود ہے، اساں وی انہاں کوں تہاݙے نال ملوینے ہیں۔ تے اس ٹائم اساں انہاں دی دکان دے وچ ٻیٹھے ہیں، ٹرکو اݙے تے انہاں دی دکان ہے، ٹیلرز دی۔ تے تہاݙی دکان دا ناں کیا ہے؟ سانول ٹیلر۔ سانول ٹیلر، اچھا۔ اے دوست، السلام علیکم دوستو، کیا حال چال؟ ٹھیک ٹھاک ہو؟ ساݙے بھرا دے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، زیادہ توں زیادہ ویو ݙیسو۔ ہاں، اے تاں دوست جیڑھا ہے نا، پہلے آوݨ نال حال وال نا، بس یار ساݙے بھرا دے چینل، دوستاں توں ݙسیسو، حال وال پچھ گھنسو اپݨے دوست۔ ہاں، ساݙے چینل نوں، ایہہ تاں ڳالھ ہوندی ہے یار، اگر ہݨ دوست ساکوں، اساں اپݨی جتنی ہوا مریندے ودوں، یہ ہے، وہ ہے، جے تکر ویور تساں ساکوں سپورٹ نہ کریسو، او تکر اساں کتھائیں اتاں نہیں ونڄ سڳدے۔ بالکل نہیں ونڄ سڳدے۔ تساں سارے سپورٹ کریسو، اچھے اچھے کمنٹس کریسو، تاں وت ہی اساں اڳاں ودھ سڳدے ہیں۔ ہک ویورشپ ہوندی ہے، ویوراں نال بندہ پیار ہوندا ہے۔ اساں وی یار تہاݙا جو مسئلہ مسائل ہووے، تساں ساݙے کمنٹس کر سڳدے ہو۔ کہیں قسمی، مطلب کہ یوٹیوب دے حوالے نال، تہاکوں کہ پہلے ݙسایا ہے کہ کیو این اے ویڈیو بݨاوݨی ہے، تے اتنے خاص کمنٹس آئے کونی۔ کیوں نہیں آئے یار؟ کمنٹس کرو، میں ویڈیو بݨاوݨی ہے کیو این اے، تے ݙسائے اپݨے مسئلے مسائل۔ اڳے بھائی ݙسیندا پیا، میں ویڈیو تہاݙی ݙٹھی ہے تے چنڳی لڳی، میں بالکل اچھی، بہت اچھی ویڈیو لڳی ہے۔ کمنٹس کریسو، تہاکوں جیڑھا کمنٹس ضرور جواب ملسو کمنٹ دا۔ ہاں، اے پکی گارنٹی ہے، جیڑھا کمنٹس کریسو اساں تہاݙا کمنٹس ایڈ کریسوں ولاگ دے وچ۔ اے سوٹ سیتے کھڑن جیڑھی عوام ݙے ڳئی ہے۔ اس سائیڈ توں نلکیاں وی ہن۔ اے شیشہ ہے پیا، کہیں ویلے بندہ منہ وی ݙیکھ گھندا ہے۔ اے چاچا ہے، اے چاچا شیشے توں منہ ݙیکھݨا ہے، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ اݙا ہے نا، اتھاں پیٹر والے کملے تھی ڳئے، ایݙوں مستری کھڑے ہن، ریسا تنی کھڑے ہن۔ ݙیوسو۔ اگر کوئی بندہ ایں علاقے دا ڄاݨدا نا تاں کمنٹس وچ لازمی ݙسائے۔ کیا حال ہے ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ اللہ دا کرم۔ خیریت ہے؟ خیر خیریت۔ اݙے نہیں میں ڳیا میں جلسے تے۔ ہاں، ڳیا۔ ہاں، ابا تیݙا آئی، ابے توڑو توڑ راہ ساکوں ایݙے تنگ کیتا، ایندے ابے کوں چھوڑ ڳالی۔ ہور؟ اچا ٻول، آواز تاں وچ آوے۔ ہور ٹھیک، توں سݨا؟ میں ٹھیک ہاں، اللہ دا شکر ہے۔ فیٹر تیݙے صحیح چلدے پئے؟ فیٹر لالو کول ونڄ پچھے بھئی صحیح چلدا پئے، کیویں چلدا پئے؟ میں کوں ݙساں، میں کہ جݙاں فیٹر نہیں سٹارٹ تھیندا نا، ڳالھیں تیکوں کڈھیندے۔ پر اے ہے اپݨے سارے اݙے دا ہے پیٹر، تے پیٹر نہیں، پیٹراں دا مستری ہے۔ تے انہاں اپݨے سارے علاقے دے پیٹراں دا کم شم کریندا رہندا نا، تے پیٹر ساݙا تھیا کھڑا ہے خراب۔ تے اوکوں ڳیڑے لیندے رہندے نے، کوئی پہلے ݙوجھے ڳیڑے تے اوندا سٹارٹ تھیوݨا نہیں ہوندا۔ اڳے چھوٹا بھائی ݙسیندا پیا ایکوں بھئی جیلے پیٹر سٹارٹ نہیں تھیندا نا، ڳالھیں تیکوں کڈھیندے نے بھئی کیوں نہیں تھیندا بھئی، ایہا کم کر کے ڳیا جی۔ کیڑھی چلے آئی؟ ڳاواں دا کیڑھا کیڑھا رنگ ہے؟ اے کالے، کالے، کالے۔ کالے نے، کیڑھی کیڑھی ہے؟ ہک او پرا کھڑی ہے، ہک او۔ اڳاں پٹھے لا مال کوں، منٹ مار۔ کالا کتا او کھڑے۔ حال سݨا، او کوئی نویں اڄ تاں کوئی اݙݨ قصہ تیݙا جیڑھا تیں سݨایا، قصہ تیݙا ٻہوں مشہور تھی ہے۔ اچھا۔ تے او قصہ سݨا اڄ کوئی ٻیا۔ وݙا قصہ ہے ہک، سݨوا نا او۔ کیڑھا؟ ایہو جیڑھا ہے، ہک ہے وݙا سارا ہک قصہ ہے۔ ہاں؟ اے وݙا۔ کول اساں پچھدے ہیں بھئی تساں کیڑھی کلاس پڑھدے ہو؟ ہاں ریحان، توں کیڑھی کلاس پڑھدے ہیں؟ پکی۔ پکی اچ؟ ہاں۔ تے استاد تیرے دا کیا ناں ہے؟ منیر۔ ہائے منیر، ݙاند کݙے ڳیا ہے؟ ہاں؟ اے ݙاند کݙے ڳیا ہے؟ نہیں، جیڑھا ترٹا ہویا، او کݙے ڳئے؟ کݙے ڳئے؟ ڈھہ ڳیا۔ ہیں؟ ڄما ہے۔ ڈھہ ڳیا، وا ڄما ہے؟ ہاں۔ تے او ٻیا کݙے بھڄ ڳئے؟ او ودے۔ اورے آئے۔ اورے آ، توں کیوں لکا کھڑا ہے؟ اورے آ۔ آ بھڄ آ، انٹرویو ݙے اپݨا۔ آ۔ اوئے آ۔ ہاں، میں آپ پیسے نہ ݙیساں، بس میں پیسے۔ وت چھلیاں میرے کول منگیں، توں بعد چ آکھیں چاچو مینوں پیسے ݙے یا یہ وہ ݙے۔ یہ وہ ݙے۔ او اورے آ چاچو، اورے آ، انٹرویو ݙے۔ اچھا، ایں ریحان نے ݙتا ہے، تیں میں تیرے کول ایہ پچھݨا بھئی کیڑھی کلاس ہے پڑھدے ہیں تے کیڑھا استاد ہے تیݙا؟ ایندے کول پچھدے ہیں حال۔ مستقیم، توں کیڑھی کلاس ہے پڑھدے ہیں او؟ اے اچا ٻول۔ کیڑھی کلاس ہے پڑھدے ہیں؟ بھائی، اے چھوڑ انہاں، دفع کر، ٻولیندا ہی نہیں۔ اڳے پچھے توں ٻولݨا ہووے تے توں نہ او تھینے۔ اے ویور، کاں شام the time تھی ڳئی ہے، پرندے سارے گھر نکلے ویندن اپݨا۔ سردی وی، اڄ موسم کافی ٹھنڈا آئی، چن کھڑے تے بدل وغیرہ آئی، سورج وغیرہ اڄ کونی نکلا۔ اس وجہ توں اڄ کافی سردی محسوس تھیندی پئی ہے ٹائم نال۔ سارے پرندے وغیرہ وی ہر کوئی اڄ ٹائمو ٹائم نکلے ویندن اپݨے دیریاں تے۔ کہ بندہ یار اپݨی نا ٹینشن والی ڳالھ بندہ کیویں کڈھے، سمجھ نہیں لڳدی۔ تے یار ویڈیو تے ویوز ٻہوں گھٹ آندے پئن، حقیقت ہے ٻہوں ٹینشن ہے یار۔ یار چینل مونوٹائز وی تھی ڳئی ہے لیکن ویوز اتنے گھٹ آندے پئن، سمجھ نہیں آندی کیا وجہ ہے۔ چینل ٹائٹل، ڈسکرپشن، تھمب نیل سب کچھ بہتر ہوندا ہے۔ سبسکرائبر وی یار 2800، 2900 سبسکرائبر ہے۔ سمجھ نہیں آندی پئی کیا کرے بندہ۔ سارے ویوز 30، 40، 50، 60 ویوز، سارا ایہا ویوز آندا کھڑے یار، اتنا دل ݙکھدا ہے حقیقت ہے۔ کیا وجہ یار، کوئی سپورٹ یار کرو، حقیقت ہے تہاݙی سپورٹ دی ضرورت ہے یار۔ اگر تسیں سپورٹ کریسو، کجھ ویوز آسن تاں ساݙا دل یار اڳاں زیادہ، مطلب کہ اڳاں کوشش کریسوں اساں کہ یار اڳاں مزید اچھیاں اچھیاں ویڈیو بݨاؤں۔ تے حقیقت ہے ٻہوں ٹینشن ہے یار، اتنے مہنگے پیکج ہن، اتنا مہنگا پیکج ہے، پیکج لاوݨا عذاب پئے ویندا ہے۔ 500 روپیہ پورا لڳدا ہے ہفتے دے پیکج تے، او 500 روپیہ بندہ کتھوں گھن کے آوے؟ گھر والے تے نہیں ݙیندے، 1 روپیہ ہی نہیں ݙیندے، حقیقت ہے، 1 روپیہ ہی نہیں ݙیندے۔ آہدن اپݨا ونڄ کماؤ تے اپݨا کھاؤ۔ کیا کرے بندہ؟ اگر یوٹیوب دا کم بندہ کرے تاں وت ٻاہر نہیں کما سڳدا بندہ۔ اگر ولاگ بݨاوݨے یار بندہ اگر کتھیں ٻاہر کم کرے سہی تاں او آکھسن بھئی اپݨا 8 گھنٹے یا 12 گھنٹے جیڑھی تہاݙی ڈیوٹی ہے کم کرو، تنخواہ سارے 10، 15 ہزار، 20 ہزار تنخواہ ݙیندن، اوندے نال کوئی سسٹم ہی نہیں چلدا۔ یار اتنی پہلے محنت کیتی، حقیقت ہے چینل مونوٹائز کرݨ توں پہلے اتنی محنت کیتی ہے، میں بڑا خرچہ کیتا ہے۔ تے لیکن ہݨ یار چینل مونوٹائز تھی ڳئے یار، پلیز سپورٹ دی ضرورت ہے، پلیز یار، پلیز، حقیقت ہے تہاݙی سپورٹ دی ضرورت ہے۔ میں ٻہوں حقیقت ایں چیز توں ٹینشن ہے یار، کیونکہ یار میں تہانوں پتہ ہے چینل ہی مونوٹائز ہے، وت 3000، 2900، 2800 سبسکرائبر ہن، ویوز 50، 60 آوے تاں وت تاں یار دل ݙکھدے نا بھئی اتنے سبسکرائبر ہی ہن، ویوز ہی گھٹ آندے پئن، ویڈیو وی اچھی اچھی ہن، ولاگ ہن، ولاگ دے وچ جتنا اساں تھی سڳدے ہیں کوئی تہانوں انٹرٹین کرینے ہیں، بھئی فنی ماحول ہی بݨینے ہیں، وچ وی آئی پی چیزاں وی ݙکھینے ہیں۔ باقی ہر ویڈیو دے وچ میں تہاکوں ݙسیندا رہنا کہ بھئی یار ساکوں رائے ݙتی کرو بھئی اساں ہور کس قسم دیاں ویڈیو بݨاؤں، کیہو جیہا ولاگ بݨاؤں، تساں کمنٹس کر کے ساکوں ݙسا چا کرو یار۔ ساکوں رائے اپݨے آگاہی لازمی کیتی کرو یار، مہربانی کرو۔ ڈیلی ڈیلی اسے جگہ تے آ کے میں ڈیلی ویڈیو اینڈ کرینا۔ وجہ کیا ہے؟ وجہ اے چارپائی پئی ہے، اسے چارپائی تے ٻہہ کے میں ویڈیو ایڈٹ کرنی ہوندی ہے، ایڈٹ کر کے تے اڄے سوجھلا کھڑا ہے تے مغرب دیاں اذاناں آ ویندیاں ہن، انہاں توں کافی دیر بعد ویڈیو ایڈٹ کر کے، اپلوڈ کر کے، تھمب نیل بݨا کے، سارا کجھ کر کے، اپلوڈ کر کے تے وت اٹھی کے ونڄ کے تے روٹی کھانا، کیونکہ یار محنت ہوندی ہے، اتنی محنت ہوندی ہے حقیقت، اس وجہ توں۔ تے اڄ دی ویڈیو کافی لمبی تھی ڳئی۔ اگر ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہے تے لازمی یار لائک شیئر لازمی کریسو، سبسکرائب وی کریسو۔ تے انشاءاللہ اڄ دی ویڈیو تک اتنا ہی، تے انشاءاللہ اڳلی ویڈیو دوبارہ ملسوں۔ خدا حافظ، لو you, bye.